اے جگہ چیک کرو، جیڑھے ویلے منڈے دے فین ہیوے، جیڑھے ویلے منڈے دے ویور ہیوے، تساں ڄاݨدے ہوسو۔ ایں جگہ توں بھائی ہوݨی ویڈیو بݨائی ہئی، فرشاں ٹپیندے پئن تے بھائی ہوݨ دی ویڈیو وائرل تھئی ہئی۔ منڈا بالکل کسے نوں مل کے راضی نہیں۔ علاقے دے ہیوے؟ ہاں، اس علاقے دا۔ اچھا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں جاوید ماڑا، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل فاسٹ منڈا۔ اللہ پاک دے فضل کرم نال اڄ اپݨا اساں ولاگ کرینے شروع۔ سب توں پہلے میں تہاکوں ٹائم ݙسینا، ٹائم کیا تھیندا پئے؟ مرشد، ٹائم ݙکھائے، ٹائم کیا تھیندا پئے؟ 3:30 تھیندا پئے۔ ہݨ 3:30 تھیندے پئن۔ اس ٹائم ٹائم ݙٹھا وے جس ٹائم اساں گھروں نکلے ہاسے؟ اے تقریباً 10 وڄے نکلے ہاسے نا گھروں۔ 11، 11:30۔ اچھا۔ ویور، تہاکوں بھائی ہوݨی ݙس ݙتے، اساں تقریباً 11، 11:30 وڄے تے گھروں نکلے ودے سے تے ہݨ اتھاں آ کے اساں پہنچے ہیں۔ اساں کہ جیڑھے ساݙے ویور ہن انہاں کوں اے پل وی ݙکھا ݙیوں۔ شہزاد بھائی ہوݨی اتھاں ویڈیو بݨائی، فرشا اتھوں ٹپے، لکڑ دا فرشا فل ہئی پیا۔ ساکوں لڳدا نہیں کہ فرشا اتھوں ٹپ ویسی، لیکن فرشا اتھوں ٹپا گھدا نے۔ بھائی ہوݨی ویڈیو بݨائی ہئی، ویڈیو the title ݙتا نے پاکستان کے خطرناک ڈرائیور۔ بالکل ایویں ڳالھ ہے پئی، جگہ کوں تساں ݙیہدے پئے وے۔ اساں ول سپیشل آئے سے، اساں کہ ونڄوں بھائی ہوݨی کوں مل آؤں تے جیڑھی پل توں فرشا ٹپایا ہن، اتھوں اساں کہ ویڈیو وی بݨا گھنوں۔ ہݨ اساں فائنلی اتھاں آئے کھڑے سے، اساں ول ویڈیو بݨیندے پئے سے۔ اجمل شاہ سرائیکی وی میݙے کٹھے ہن پئے۔ بھائی جان، میں تاں اپݨا ولاگ شروع کیتی کھڑا، تساں ولاگ نہیں وے بݨیندے۔ تہاکوں تاں زیادہ یار، تساں شروع کرو، ایندا کوئی مسئلہ کوئی نہیں۔ چلو، بھائی ہوݨی آہدن بھائی پہلے توں ولاگ، بھائی ہوݨی آہدن توں پہلے ولاگ بݨا کے بعد ہݨ میں تہاکوں جگہ ݙکھاواں۔ اے پل جیڑھی ہے کافی پراݨی لڳدی پئی ہے۔ اے لکڑیاں رکھیاں پئن ݙو وݙیاں ٹاہلی آلیاں، اے سامݨے ݙیہدے پئے وے۔ اے جیویں ٹاہلیاں کھڑیاں ہن سکیاں۔ ایہو جیاں مار کے اسی پل تے رکھے نے، ہک ایں سائیڈ کولو، ہک ایں سائیڈ کولو۔ جیڑھی اے لکڑ ہے پئی، اے اچی ہے پئی، اے جھکی ہے پئی، ویور آپ چیک کرو۔ تہاکوں لڳدے فرشا تاں چلو دور دی ڳالھ ہے، اتھوں موٹر سائیکل ٹپ ویسی۔ میکوں تاں ݙیکھ کے وی ویور ݙر لڳدا پئے، چیک کرو، کیونکہ جیڑھی پرلی جا ہے او اچی ہے، ایݙلی جھکی ہے۔ ایویں خالی فرشا وی ونڄے لڳسی ایویں کہ اے کلٹی کھاسی، ایویں تلے ڈھہہ ویسی۔ ہݨ میں ایݙو وینداں، میکوں تاں ݙر لڳدا پئے۔ چلو میں پہلے بسم اللہ پڑھ گھنداں، بسم اللہ الرحمن الرحیم۔ تے میں تہاکوں ایں پل تے ݙکھاواں ایݙو، کیونکہ اتھاں پھٹے لڳے پئن تے ݙو چار کوئی بانس شانس ہی لڳے پئن، تساں ݙیہدے پئے وے۔ اللہ اکبر۔ مرشد، نہر ہی فل واہندی پئی ہے، ویور نہر چیک کرو۔ تے اے سائیڈ میں تہاکوں ݙکھاواں، ایݙو پاݨی آندا پئے۔ تے ایݙو باغ ہے پیا مالٹیاں والا، ایݙو وی تھوڑا جیہاں ایݙو باغ ہے، ایݙو ٻئی گندم ہے پئی۔ تے سامݨے گھر شہر وستیاں وی ہن پیاں۔ مرشد، نہر واہندی پئی ہے فل۔ اگر پل ونڄے ترٹی، میں تلے ڈھہہ ونڄاں تے ول میکوں کڈھیں سہی۔ تارا ہیویں نا، ٻیٹ دا بندہ ہیں، توں تاں دریا دا تارا ہوسیں۔ میکوں تراکی نہیں وی آندی، تیکوں پتہ ہووے۔ ہݨ ویور میں اڳاں چلدا پیاں، تہاکوں اڳاں ݙکھینداں۔ ویور ݙیکھو، اتھوں میکوں ایویں لڳدا ہے کہ میں سلپ تھیا ویساں۔ تے ویور اے جگہ چیک کرو، ایں جگہ تے اتھاں خطرہ لکھیا پئے وے، ݙیہدے پئے وے۔ ہک اڳوں ٻیا وی لکھیا پئے، اے وی میں تہاکوں ݙکھینداں۔ ویور چیک کرو، اے جگہ ݙیکھو، اتھاں ہی خطرہ لکھیا پئے، انہیں ݙو جگہیں تے خطرہ لکھیا پئے۔ میں ہݨ فائنلی کراس تھی کے اتھاں آ ڳیاں، ایݙو روڈ بݨیا پئے۔ ویلا منڈا جیڑھا آندا ویندے، ویلا منڈے دا گھر ایݙے اڳاں ہے پیا۔ میں اتھوں علاقے آلیں کولوں پتہ کیتے، میں پچھے سے اساں، کیونکہ مرشد تے میں اساں صبح دے نکلے ودے ہیں، اساں سارا اݙو آئے سے، پچھدے شچھدے آئے سے ساکوں، کیونکہ علاقے دا پتہ کوئی نہیں۔ اساں پہلے چوک منڈا ڳئے سے، اساں ول چوک منڈے شہر ڳئے سے، چوک منڈے اتھوں ول اساں گھمدے گھمدے اتھوں لوکیں کولوں پچھدے شچھدے تے اے جیڑھی سڑک نکلدی ہے ویلے منڈے دے گھر دوں، اے تقریباً 4 کلومیٹر اڳاں ہے پئی۔ اے جیڑھا روڈ ہے نا دائرہ دین پناہ توں ویندے۔ ول اتھوں اساں اڳاں آ کے انہاں کول پچھے سے، ساکوں لوکیں اتھوں ول رستہ لائے، ایویں اساں آئے سے۔ ول اساں اڳوں پل ݙٹھی، اساں ول اتھیں رک ڳئے، اساں کہ اساں ہݨ اتھاں ویڈیو بݨا گھنوں۔ اجمل شاہ سرائیکی وی اڄ میݙے کٹھے، اڄ ساݙی ساری ݙیہاڑ اڄ ساݙی اتھائیں لڳی ہے۔ تے ولا ویور ٻئی تہاکوں مزے دی ڳالھ ݙساں، اڄ کیونکہ موسم بالکل خراب ہے پیا، اڄ کیونکہ صبح دی بارش آندی کھڑی ہے۔ بارش ہی اڄ چنڳا ساکوں اڄ ذلیل کیتے، لیکن اساں کیونکہ اڄ دی ݙیہاڑ پکی کیتی کھڑے سے، اڄ اساں کہ لازمی لازمی اساں ونڄݨے ویلے منڈے کوں ملݨ ونڄݨے شہزاد بھائی ہوݨی کوں، تے اساں ونڄ کے اودے ویڈیو بݨیسوں۔ تے جیڑھی جگہ توں فرشا ٹپایا نے ویڈیو وائرل تھئی ہے، تے اتھاں وی اساں ویڈیو لازمی بݨاوݨی ہے۔ بس اساں ضد کر کے آئے سے، رم جھم تاں لڳی رہ ڳئی ہے، لیکن ساکوں چھوڑیا۔ رستے جس ٹائم آندے پئے سے، کہیں کہیں جگہ تے نا بارش فل آ ویندی، پچھے اساں رک ویندے ہاسے، جتھاں جگہ ݙیہدے ہاسے اساں اتھاں ونڄ کے کھڑ ویندے ہاسے۔ اساں ہݨ اتھاں ہی پل تے پہنچ آئے سے۔ بس اجمل بھائی کوں میں آکھیا بھرا اساں رکوں، اساں اتھیں ویڈیو بݨاؤں۔ اساں ہݨ اتھیں اپݨا ولاگ بݨیندے پئے سے، تے بھائی ہوݨی وی اپݨا ولاگ بݨیندے پئن، اپݨا موبائل کڈھی کھڑن، اپݨا کیمرہ کھولی کھڑن۔ اتھیں اساں ول ہݨ ولاگ بݨیندے سے، لیکن ایݙو کیونکہ اتھاں سارے جنگل ہے پیا، سنڄ ہے پئی، گھر ہن تاں دور دور ہن پئے، ایݙو بندے آندن، ایں سائیڈ کولوں ہی آندن، جیڑھے گھر واپس ویندے پئے ہوندن، تے ایݙو آندن جیڑھے شہر چوک منڈے نا ضرورت دیاں چیزاں گھنݨ، لیکن اتھاں رکدا ہے کوئی نہ۔ تے نہ تے ول اساں کہیں نال حال حویلا کروں ہا، ولا پیدل کوئی کوئی نہیں آندا، کیونکہ اڄ کل سواریاں ہن پیاں، موٹر سائیکل ہن پئے، کاراں ہن پئے، رکشے ہن پئے، کیونکہ ہر کوئی بس اپݨی ضرورت دی وجہ توں آندا پئے، ویندا پئے۔ ویور، ہݨ میں تہاکوں مزے دی ڳالھ ݙساں، تے اجمل شاہ سرائیکی دا اڄ موڈ تھیا کھڑے، او آہدے شہزاد بھائی ہوݨی نا اتوں فرشا ٹپایا ہئی، تے میں اڄ موٹر سائیکل ٹپیساں۔ حال سݨاؤ شہزاد بھائی، شہزاد بھائی دا ناں دے۔ سݨاؤ اجمل بھائی۔ پکی ڳالھ ہے؟ دھیان کرے، میکوں تاں ݙر لڳدا پئے۔ اگر ٹپیندے پئے وے تاں میں ݙو چار بندے ایݙو رکاواں، یا کوئی رکشے والے کوں یا کوئی موٹر سائیکل والے کوں میں رکاواں۔ میں آہداں چلو اگر کوئی مسئلہ بݨ ونڄے تاں۔ اتھوں ہی ویلا منڈا مشہور ہویا سی۔ ہاں، اساں کی اتھاؤں تاں ویڈیو بݨیندے کھڑے، اساں سپیشل احسان پور آئے ودے سے۔ او جگہ جتھوں ویلا منڈے نوں۔ جی ہاں۔ بڑی آتے۔ ہاں، ویور ملے، پیچھے پیچھے بائیک نہ کرائے، موٹر سائیکل والے آندے ویندے پن۔ اڄ کل ویلا منڈا بالکل کسے نوں مل کے راضی۔ تساں ایں علاقے دے ہی وے؟ ہاں، اس علاقے دا۔ اچھا، اساں آئے ودے احسان پوروں۔ اساں جس ٹائم ہی تہاݙے علاقے چ انٹر تھئے نا، اتوں چوک منڈے کولوں۔ تقریباً 7 سال پہلاں دی ڳالھ ہے۔ بالکل، بالکل۔ اوندی اتھاؤں جیڑھی ویڈیو بݨی سی فرشے والی، اوندی ویڈیو ملین اچ ڳئی ہے۔ اڄ ماشاءاللہ اڄ کتھائیں ہے پیا اڄ۔ ماشاءاللہ، اللہ تساں ونڄ کے ݙیکھو، انہیں ملݨا ہی نہیں۔ اچھا۔ مطلب ساݙا ونڄݨ فضول ہے اڳاں۔ ہاں، اساں تے علاقے دے ہیں۔ اچھا۔ ویور چیک کرو۔ بندہ اتوں موٹر سائیکل ٹپا ڳئے، میکوں تاں خطرہ ہے، میں کہ پل ڈھٹھی نہ ونڄے، لیکن او علاقے دے ہن پئے، او نہیں ݙردے، لڳے ویندن۔ تے ہݨ ایں بندے نال میں تھوڑا جیہاں سلام دعا کیتی می، ویور تہاݙے سامݨے او بندہ خود ݙسیندا پیا ہے، میں کوئی ڳالھ نہیں کیتی۔ او ݙسیندا پیا ہے، آکھے سی ویلے منڈے اتھاؤں ویڈیو بݨائی، پہلی ویڈیو جیڑھی اوندی وائرل تھئی ہے۔ آکھے سی او اڄ کہیں کوں سلام ہی نہیں کریندا کہ جس طرح دے علاقے دے بندے ہیں۔ آکھے سی ٻہوں اوندے لوگ اوندے ویڈیو ݙیہدے پئن، ایہو کریندے پئن، لیکن او ہݨ کہیں کوں سلام دعا نہیں کریندا۔ غریب لوگیں کوں، اڄ او آسمان تے پہنچ ڳئے۔ بس اے اللہ پاک دی مرضی دے کم ہن، کیونکہ اللہ پاک جیکوں عزت ݙیوے، لیکن اللہ پاک جس ٹائم عزت ݙیوے، اپݨا پچھلی زندگی، اپݨے پچھلے حالات نہیں بھولݨے چاہیدے، اپݨی پچھلی زندگی کوں وی یاد رکھݨا چاہیدے۔ تے ویور میں تہاکوں ݙسیندا پیاں میں، اڄ بھرا میݙا اجمل شاہ سرائیکی غصے چ ہے کہ میں اتھوں اڄ موٹر سائیکل ٹپیساں۔ بھرا ول تساں موٹر سائیکل ٹپاؤ۔ بس ݙیہدے ہیں اڄ تہاݙی دلیری۔ علاقے والا بندہ ہے، اوندا منٹ مارے ٹپیندا ڳئے پیا۔ اجمل بھائی، اوکے۔ ہݨ میں اجمل بھائی ہݨ دو ویندا پیاں، کیونکہ چابی میݙے کولوں، انہیں کوں چابی ݙیوݨی۔ اللہ، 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 نہر فل واندی پئی ہے۔ بھرا، نہر ہی فل واندی پئی ہے۔ ہاں، چابی لا، بسم اللہ پڑھ۔ سائیکل ٹپا، میں وت تیݙی ویڈیو بݨیساں۔ وت ݙیہدے ہیں، وت اللہ خیر کرے۔ میں ہݨ ول پچھاں تھی ونڄاں۔ ہاں، ہاں۔ سائیکل توں ٹپا۔ یار، میکوں ݙر لڳدے حقیقت ہی۔ توں ادھا کوں ݙر لڳدے، توں ٹپا، توں آپے وائرل تھی ویسیں، ویلے منڈا تاں وائرل تھیا، انہیں دا ٹپایا رکشا۔ یار، آمین، آمین۔ اللہ پاک تیݙی زبان مبارک کرے، لیکن ویور میکوں ݙر لڳدے۔ اے ݙیہدے پئے وے چھوٹی جئی پل ہے۔ اے تاں میں خود ݙیکھ کے حیران ہاں بھرا، اے تاں فرشا کیویں ٹپیا ہوسی؟ فرشا ٹپ تے ڳئے ہن، توں یار، کتنا وزن ہے، لکڑ ہے پئی۔ ٻالݨ اتنا چاتی ودن، فل کیتی ودن، بھری ودن۔ ہݨ توں ٹپا آ، میں کیمرہ پکڑاں۔ یار، میں چھوٹے دل والا بندہ، توں کیوں بھرا کوں مریندے؟ میں جݨ شادی کرݨی ہے۔ پکڑ گھنساں تیکوں، توں ڈھائی ویسا۔ ویور، میں جݨ شادی وی کرݨی ہے، نہر وی فل واندی پئی ہے۔ بندہ زبردستی کیتی کھڑے۔ ویور، تساں وی انصاف کرے، ہݨ ایں بندے دا ہݨ کیا کرݨا چاہیے یار؟ بائے، بائے، بائے۔ ویور، بندے دے کم چیک کرو، زبردستی کیمرہ خاص کیتا۔ منڈا ٹپیندا پئے موٹر سائیکل ایں پل توں، جتھاں ویلا منڈا مشہور تھیا، اتھوں فاسٹ منڈا مشہور تھیندا پئے۔ یار، ویڈیو وائرل تھیسی۔ اوکے کر، وائرل ہے، چھیکا توں ݙر نہ۔ اگر میں زندہ بچاں صحیح، ویڈیو وائرل تھی ویسی۔ ویڈیو وائرل تھی ویسی، ٹینشن نہ کر توں چھیکا۔ مر ونڄاں تے موٹر سائیکل سمیت پل ڈھے ونڄے، تلے لڳا ونڄاں، والی وائرل تھیسی۔ وائرل ہے، چھیکا یار۔ اچھا، بس بسم اللہ میں پڑھدا پیاں، آندا پیاں۔ آؤ سئیں، آؤ، آؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ݙیہدیاں، ݙیہدیاں، کریندے ݙریں شریں نہ، متاں ڈھائے پویں وچ۔ چھیکا، چھیکا، چھیکا۔ آوݨ اے۔ او اللہ۔ پار۔ پہلی وی بار میں نکل آیا ہاں۔ پار آ ڳیا بھائی، پسٹل دھیان کرے، واپسی نکل۔ کوئی سائیڈ تے موٹر سائیکل کھڑاوݨ ݙے۔ تساں ݙٹھے، میں فائنلی ٹپا کے گھن ریس ݙے کے آیا۔ بس اللہ اللہ کر کے۔ ویور، بس ہݨ ویڈیو ساݙی کافی لمبی تھی ڳئی ہے۔ جی، ویڈیو بس کرنے ہیں اینڈ۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہے، ساݙی ویڈیو کوں لائک we کر ݙیوے، ساݙے چینل کوں سبسکرائب وی کر ݙیوے۔ تے بھرا میکوں آکھیا کہ توں موٹر سائیکل ٹپا چلا وی، توں آپ، تیݙی ویڈیو ایسی وائرل تھیسی جیویں ویلے منڈے دی وائرل تھئی ہے۔ ویور، سپورٹ کرو میری ویڈیو کوں، بس ایویں وائرل کر ݙیو۔ بس ہݨ ݙیو اجازت، ملسوں ول نویں ولاگ نال۔ اللہ حافظ۔